بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ تساں ساریاں نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا۔ نویں جڑے بندے ماڑی یوٹیوب فیملی شامل ہوئے، انہاں ساریاں کی میں ویلکم آخنا واں۔ تے جناب موجود ہاں اج نے ولاگ وچ منگلا ڈیم نے کنارے۔ جس طرح کہ تساں کی پتہ کہ پانی جڑا نا، او بڑا تیزی نال گھٹن لگیا ہوا ہے، اور ہوئی سکنا کہ اور مہینے نے اندر اندر جڑا نا، یا شاید مہینے تو بھی پہلے بالکل اساں جڑا ورکنگ سائٹ سی نا جڑی پرانی، اتھا تک پہنچی جاساں بالکل پیدل رستے اپروں ہی۔ تے باقی اس لے جڑا نا کیا جا نظارہ وے، اج نے ولاگ تساں کی اے بھی دساں، اور باقی اس ٹائٹل تے تھمبنیل تکی اندازہ ہوئی گیا ہوسی کہ اج جناب جائی رہے اساں اسلام گڑھ سائیڈ، میرپور سائیڈ نا۔ تے تساں کی سارا صورتحال نا پتہ ہوئے کہ کم کتھا پہنچیا ہوا ہے۔ تے اج جناب تساں کی لے کے جاساں اتھوں، بیساں اساں سپیڈ بوٹ وچ اور جاساں اسلام گڑھ سائیڈ، اور پھر ٹاپ اپروں تساں کی سارا ویو دینے آں اسلام گڑھ سائیڈ نا، کیونکہ بہت زیادہ فرمائشاں آئی نیاں سن۔ اور ادھروں پھری کا جانا جڑا نا، او تھوڑا جہا مشکل ہے۔ ادھروں ہوئے تے بندہ دستی پار ہوئی جانا ہوئے، لیکن ہے کہ اج جناب بیساں اتھوں سپیڈ بوٹ وچ، جس طرح لاسٹ ٹائم تساں کی میں کھڑیا سی، رستے نے ویو بھی کراساں تساں کی جناب، اور ٹاپ سائیڈ نا بھی ساری اپڈیٹ تساں کی دیساں۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو اور اس ویڈیو کی زیادہ تو زیادہ شیئر بھی کرو۔ تے اچھو بہنے آں بوٹا چ ہن تے جلنے آں اسلام گڑھ سائیڈ۔ تے ویلکم آنا تساں کی میں اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، میں کہا جتنی دیر بوٹ اچھنی نا، تاں تساں کی اتھا نا تھوڑا جہا ویو کرائی چھوڑاں۔ اے باؤنڈری سی، جتھا تک پانی آیا سی، آ تک لگیا لائن وچ۔ اس نے تو ادھر گھاس ہے، اور ادھر جڑی ہے نا، جتھا پانی کھلتا رہیا نا، اتھا بالکل گھاس ختم ہوئی گئی ہے۔ اے تکو۔ اے پوری اس جگہ پر لائن سی، اور اس جگہ پر میں اگر تساں کی ہن دساں نا، ادھر تے تکنے پیو کتنا زیادہ پانی لتھا ہوا ہے۔ ہن اے ڈونگھی جگہ سی نا جڑی، اس نے وچ پانی لا گیا ادھروں۔ اے تکو۔ اس سائیڈ پر پانی جڑا نا، اے پر پتھراں تکر سی۔ اے جتنے پتھراں نی تساں کی نظر آئی نی ہے نا سفیدی، اے سارے ڈبے سن پانیاں چ۔ اے تکو۔ اس سائیڈ پر بوٹ جڑی ہے نا، باہر کڈی کے اسی الٹا کیتے نے، تاکہ اس نی باہر آلی سائیڈ جڑی ہے نا، اسی ڈرائی کرنے پہ، یا اس نی کوئی مرمت وغیرہ کرنی ہوسی، اس وجہ تو چیک کرن لگے نے اسی۔ باقی او بوٹ ہے جڑی، او تاں پانیاں وچ بالکل سدھی ہے۔ اسے طرح ادھر بھی بوٹ ہے، دو بوٹاں میرے خیال ہے او پار بھی الٹیاں کیتیاں نے۔ اے تکنے پیو۔ یا اگر کوئی سیم وغیرہ ہونی ہے نا اس نے اندر، ہول وغیرہ کوئی ہونا ہوئے تو اس کی پھر الٹا کرنے نا، جسلے ڈرائی ہو جانا تو پھر اس کی ریپیئر کرنے۔ پودیاں نا بڑا خوبصورت جہا نظارہ وی، تس سفیدے نے پودے لگے نے، تکنے پیو نا۔ اور اس نے بالکل سامنے جناب ساڑا پروجیکٹ بھی۔ اور اتھوں پانی جڑا نا ہن، اے ڈونگھی جگہ چ لا گیا وے، اے تکنے پیو۔ اے جس جگہ پر میں چلن لگیا نا، اے ساری جگہ جڑی ہے پانی نے اندر ڈبی سی۔ اے تکو ہن پانی اتھا آئی گیا۔ اے جناب ہن آئی گئی ہے بوٹ ساڑی۔ اے تکو، سپیڈ بوٹ آئی رہی ہے، اور جناب ہن بیساں سپیڈ بوٹ وچ تے جانے آں جناب اسلام گڑھ سائیڈ پر۔ اے تکو۔ کیونکہ اتھوں جڑے بندے نا پلا نے، او اکثر جانے رہنے ن اتھوں اسلام گڑھ بھی اور پھر میرپور بھی اچھنے جانے رہنے نا۔ تے اس وجہ تو جناب ایہہ سٹاپ ہے ایک قسم نا۔ اے آئی رہی ہے بوٹ۔ تکو کتنا خوبصورت ویو لگی رہیا۔ ایہہ جا نظارہ ہوسی جناب، جلے ہن اساں بہی کے وی جاساں نا، تساں کی رستے نے انشاءاللہ سارے ویو دساں۔ اے تکو۔ جی جناب، بوٹ پہنچی آئی ہے۔ تے اچھا، ہن اے بندے لہسن تے ہن بہنے آں تے پھر جلنے آں جناب اسلام گڑھ سائیڈ پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی جناب، بہی گیاں بوٹے چ، تے ہن بوٹ چلانا آستہ آستہ چلنا سٹارٹ ہوئی گیا۔ بوٹے نا جڑا نا شور بہت زیادہ ہوئی جانا، کیونکہ اگوں ہن جڑا سپیڈ ہوسی، تے رستے نے سا ویو تکو تے ملاقات ہونی ہے جناب تساں نال بالکل ٹاپ والی سائیڈ پر پہنچی گیا۔ ماہنا جناب تساں کی رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ۔ بالکل جناب، اج اساں آئے آں اسلام گڑھ سائیڈ اور رستے چ بہت زیادہ شور سی بوٹا نا، تے اس وجہ تو میں تساں نال گل نہیں کیتی، تساں کی رستے نے ویو تکائن۔ بہت خوبصورت ویو سن، می تاں بہت مزہ آیا ہوا ہے۔ اور ہن تساں تکن لگے ہو ٹاپ سائیڈ، اور ادھروں تساں تکو کہ سٹیل ورک جیڑا نا، او کس لیول نا ہوئی گیا ہوا ہے اسلام گڑھ سائیڈ۔ اور اجے جیڑا نا درمیان چ جیڑا سریے نا کم جیڑا نا او رہنا پیا۔ اور باقی سائیڈ اپر تساں تکن لگے ہو کہ آخری ٹرازم اپر بندے کم کرن لگے نے، جس جگہ اپر گینتری مشین جیڑی ہے نا او فکس ہوسی، جس جگہ جناب اس نی ایک اسپیشل جیڑی جگہ بنائی ہے، جس طرح کہ تساں لاسٹ ولاگ تکیا سی، میں میرپور والی سائیڈ اپر تساں لوکیشن دسی سی۔ اور سیم اوہے جگہ جناب اج تساں تکن لگے ہو اسلام گڑھ سائیڈ، اور سامنے تساں کی بڑا خوبصورت جا ویو نظر آئی رہیا ہے میرپور نا۔ اور اتھوں تک ہاں 160 میٹر نا وقفہ جیڑا نا، اے مائنڈ اچ آئی جانا کہ اتھوں تکنے تے بالکل لگنا کہ اے سامنے ہے، لیکن اس وقفے کی ختم کرنے واسطے کئی ارب جیڑے نا او اتنے سالاں بعد دوبارہ لائی رہے۔ اور اساں شکر گزار ہاں موجودہ حکومت نے اور جنہاں بندیاں وی اس وچ ایفرٹ کیتی کہ اس پروجیکٹ کی الحمدللہ مکمل کرنے واسطے انہاں دن رات کوشش کیتی اور الحمدللہ اے پروجیکٹ جیڑا وا نیکسٹ ایئر کمپلیٹ ہوسی۔ بہت زیادہ دوستاں نی فرمائش آئی رہی سی اسلام گڑھ سائیڈ نا ویو دسو، تے میں جناب اج اسپیشل تساں کی ویو تکائی رہیا واں اسلام گڑھ سائیڈ نا۔ اور اس سائیڈ پر تساں تکن لگے ہو کارنر جیڑا بالکل فکس ہوئی گیا، جس طرح تساں کی میں دسیا سی میرپور سائیڈ نا۔ اور اتھوں تساں تکو ہاں بالکل کتنی خوبصورت جی لک آئی رہی ہے۔ اور ہن آہستہ آہستہ جیڑا نا اس نے مڈل وچ وی اور سائیڈاں جیڑیاں فٹ پاتھاں نی اتھا جناب سریا لگنا سٹارٹ ہوئی جاسی۔ اور پھر جناب اس تو بعد اس نے اندر وی کنکریٹ پیسی۔ اور سیم ورک ہے تقریباً، اتھا نی کہ پتہ چلیا کہ جس طرح میرپور سائیڈ ورک ہویا نا، سیم اوہا جا ورک ہے اس سائیڈ وی۔ تے اے سارا جناب اج نا اسپیشل ولاگ سی اسلام گڑھ سائیڈ نا۔ تے ہن میں تساں کولوں اجازت چاہساں۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ اپنی رائے نا اظہار تساں لازمی کر سکنے ہو۔ تے اسے نال میکی اجازت اج نے ولاگ وچوں۔ تے ہن میں جاساں جناب واپس۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ تے کوئی بھی اگر تساں رائے دینا چاہو تو تساں کمنٹ باکس لازمی استعمال کر سکنے ہو۔ اللہ سوہنے نے حوالے۔